Oui. Obiettivi, senti da, ma di morire una venda di te. Va, giva, come che ti ha fatto una maria coccia bangliosa? Io sto pelle, no? اصحابي كوكل هون دندا ديت نعم ما خاف ديت اوتي تا سي ديك ديك دندا ديك ادي ديك تا اي كسابي ساري كوكل سونا دندا ديت نيني ما كول مريندا بيتا سونا دا ني ها بچا دل خوش كار لي تيار تا دل خوش كار لي تي هون جيڑے سنا دے نا او کے سارے شہر دے وچ غریب ہیں نا هون سر اللہ اتنا دیتا اتنا امیر تھی ویسے بنگلے پیسوں زمین آ ملے کالا پتر نائی میں ان اکھے اے میں نو شکر اے اللہ تلا شکر ابا او جڑا ملے کالا پتر نائی انو میں اکھے او کھدا کھڑائی کرکٹ چھورا نال میں اکھے چھورا میں کھدا دیو اتے میں پر تو غریب ہے تن کون کھدا دے ہن میں انہاں دے واک سمایا میرا جی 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 دیا ویسو شہر جی دسے کہنا پیا میں تے بالا زمین دیا لینی کوئی کرا چھوڑے سو زمین ہی گن سوچا تے تن میں اپنی جیڑی شے بچا سے ہوا شے تن گن دے ساتھ میں دل خوش کر رہے نہ ہے یہ گل نہیں باقی تو مڑا پیوں ہے میں تیری ذات کری نا ایک ککڑ میں وچ اسا میں انڈے نہ وچ پاگل پاگل آج سونے دندا دیتا سی نہیں ہے سونے دندا دے سی ککڑ نہیں وچڑی نا بچا نا نا ککڑ نہیں وچڑی اوکے ککڑ نہیں وچڑی میں نا اوکے ککڑ نہیں وچڑی ہزار ہزار روپے دی گدی ککڑ اینو میں دوسا رکھا ککڑ میں دیے میں ککڑ وچ اسا بھاویں تھی راضی بھاویں تھی راس اسا آرام آرام دے نا امیر بننا آرام آرام دے ہر روز انڈا دے لیا سی ہر دنیا بعد وچ اسو پورے شہر والے دے میں تو صبر نہیں اتیندا این پتر این بن گئے تے این تھی گئے تے این تو نا ککڑ نہ وچ میں اک لاکھ امیر تھی سا اک لاکھ اے میں سونے دا انڈا نا یک دم نا وچیندا میں ککڑ وچ تا وچ تا وچ تا وچ تا نہیں وچڑی تن کیا نہیں گل لا کھ میں ککڑ وچنی ہے ککڑ ککڑ وچنی ہے ککڑ ہائے سونے دا انڈا ککڑ نہیں دیے چھوڑ لالچی لگدا ہے دا پیو نہ دیسی من چھوڑ نو ملے سا ٹیٹو بہن اے نہ دے گا السلام علیکم السلام علیکم السلام علیکم السلام کی چوریا نہ چور نہ چور نہ ککڑ گھننا ہے ککڑ ایک ساتھ نہ مت بس سونے دا انڈا نہیں ہاں سونے دا انڈا نہیں دیے ماری ککڑ دیکھا انڈا دکھاؤ سونے دا سونے دا اچھا داس کتنا دی رہے سے چپ کرا بھڑا ڈالا لکھ
ਕੁੱਕੜ ਗਈ ਕੁੱਕੜ ਮਾਤਾ ਤਾਂ ਦੇ ਅੰਡਾ ਹਾਂ ਕਸ਼ ਬਈ ਤੈਨੂੰ ਨਾ ਦੇਵਾ ਕਿਉਂ ਲਿਖੂ 5 ਲੱਖ ਵੀ ਆ ਦੇ ਰੰਡਾ ਦੀ ਨਾ ਅੱਛਾ ਬਾ ਹੈ ਰੰਡੇ ਤੇ ਇਹ ਮੇਰਾ ਅਮੀਰ ਕਰੇ ਸੀ ਹਾਂ سيانا هاذا سوني دوالي كوكيل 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 ਮੈਂ ਅੰਡੇ ਨੂੰ ਚੱਕੀਤਾ ਰੰਗ ਸੋਨੇ ਦਾ ਰੰਗ ਥੀ ਗਿਆ ਤੇ ਬਾਤ ਇਹ ਹੁਣ ਚਮੇ 10 ਲੱਖ ਦੀ ਵੇਚੀਏ ਇਹ ਅੰਡਾ ਸੋਨੇ ਮੂਨੇ ਦਾ ਕੋਣ ਆ ਵਾਹ ਬੱਚਾ ਵਾਹ ਤੂੰ ਕੱਲ ਮੰਨਦਾ ਮੈਂ ਬਾਈ ਤੂੰ ਤਾਂ ਕੱਲ ਮੰਨਦਾ ਵਾਹ ਵਾਹ ਮੈਂ ਤਾਂ ਰੰਗ ਲਾ ਛੱਟੇ ਨਾ ਰੰਗ ਲਾ ਛੱਟੇ ਤੇ ਬਾਤ ਮੈਂ ਹੁੰਦਾ ਤੂੰ ਜੀਵਨ ਜੀਸੀ ਇਹ ਅੰਮਾ ਕਪੜੇ ਕੋਨਾ ਧੋ ਦੇਸੀ ਇਹ ਵਿਠ ਲੱਗ ਆ خير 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 ما هي ابن بوتر دوبي كل دي اكيد بس دوبي كل تو بس نا كاتا نا سوت گنسو اون تا دا لاکھ روپیا اے سوت گنسے کتنے سوت گنسے میں جتنا گنسا گنسا سالے کول نا لاکھ روپیا آ گئی ہاں نا لاکھ روپیا